زا شروع آوا تما چم راغلی امیر سے امیر سے تم پکے راکا او کشکا مرادا ونی سا دا اوگت جا جر دے راکا او کشکا میرا رپٹ دے کا سنگل لے زندہ باد خیر خودی وی ابل عمر واچوا رپٹ دے بولے عمر واچو رپٹ دے رپٹ دے اوگت دے اور گمڑا میرا زل گرستو شم من کو خور ول یار مرا دل تا ٹولے خور امریکی دا شلیندا زندہ باد اوگت